دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ ناشرکاری ءِ ہلاپ ءَ گامگیج ترند کنگ بوتگ۔ سرجمیں بلوچستان ءِ وڑا تربت ءَ ہم برانز دیوکیں مواد ءُ کتاب بہا کنگ ءِ ہلاپ ءَ ڈپٹی کمشنر کیچ ءَ تربت بازار ءَ اناگت ءَ چاپہ جت۔ اے ساعت ءَ ایف سی ءُ پولیس کارندہ ساڑی بوتگ اَنت۔ تربت بازار ءِ درائیں کتاب بیپاری جاہاں ناشرکاری ءِ واستہ برانز دیوکیں کتاب چار ءُ ٹپاس کنگ بوت اَنت، بلے ہچ ردیں مواد دز نہ کپت۔ چاپہ ءَ پد ڈپٹی کمشنر کیچ ممتاز علی بلوچ ءَ احوالکاراں بریفنگ دیان ءَ گوشت۔ اور اے کارروائی ءِ مقصد ہرگز آزادی اظہار ءِ سرا قدغن جنگ نہ اِنت۔ آزادی اظہار یک بنیادی انسانی حقے اور بحیثیت مہذب معاشرہ ما آئی ءِ احترام کتگ ءُ کناں اور دگراں ہم ہمے نصیحت ءَ کناں کہ آزادی اظہار ءِ سرا پابندی ہچ معاشرہ ءِ حق ءَ نہ اِنت، پرچا کہ آ دیمروی ءِ توکا انسان ءِ گا اور سماج ءِ گا مدد داں۔ اور بلوچی ءِ اے ہرگز خلاف نہ بوتا اور بلوچی ءِ منی خیال ءَ باز کتاب ایرا، ما یک کتابے بلوچی ءِ چست نہ کن یا گوں یا دکاندارے ءَ را نہ گوشت کہ بلوچی ءَ موان یا بہا مکن یا آئی ءِ حوصلہ افزائی ءَ مکن۔ بلوچی یک زبانے مئے ملک ءِ، ما چون آئی ءِ خلاف ءَ شت کناں یا چیا رواں؟ لبزانکی حلقہانی گوشگ اِنت، بلوچستان ءَ کتابانی ہلاپ ءَ چاپہ بلوچی کتابانی سرا بندش جنگ ءِ پندلے، بلے ڈی سی کیچ ءَ مھلوک ءِ اے ترس رد کت۔ عکس کش ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔